بلالی بلالی نہ قربان بلالی ہمرنی نہ ساکنیاں بلالی ہمرنی نہ ساکنیاں بلالی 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 نہ قربان بلالی ہمرنی نہ ساکنیاں بلالی ہمرنی نہ ساکنیاں بلالی دی ترتی سسکنی رضا کن خدانا کی تکبیر جاری نہ سک زبانا دی ترتی سسکنی رضا کن خدانا کی تکبیر جاری نہ سک زبانا مشان سخت اسکنا ایمان بلالی مشان سخت اسکنا ایمان بلالی ہمرنی نہ ساکنیاں بلالی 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 نہ قربان بلالی ہمرنی نہ ساکنیاں بلالی ہمرنی نہ ساکنیاں بلالی شہادت ندر جان ملان علم کسرتی خدانا فدا مسین کاٹم شہادت ندر جان ملان علم کسرتی خدانا فدا مسین کاٹم دری سخت گوئی کلام بلالی دری سخت گوئی کلام بلالی ہمرنی نہ ساکنیاں بلالی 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 نہ قربان بلالی ہمرنی نہ ساکنیاں بلالی ہمرنی نہ ساکنیاں بلالی نی دشمن تزیہا کی خاخر شناسا ہمو بزی دلاتی سمٹنی بناسا نی دشمن تزیہا کی خاخر شناسا ہمو بزی دلاتی سمٹنی بناسا خلی سوستٹیتا اسنیاں بلالی خلی سوستٹیتا اسنیاں بلالی امرنی نہ ساکنیاں بلالی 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 نہ قربان بلالی ہمرنی نہ ساکنیاں بلالی ہمرنی نہ ساکنیاں بلالی نہ نینا جتائی نہ خاخر ہوشانے کٹھ پاس دنستاٹ نہ ہم تخانے نہ نینا جتائی نہ خاخر ہوشانے کٹھ پاس دنستٹ نہ ہم تخانے نہ خن تدید ای جانان بلالی نہ خن تدید ای جانان بلالی ہمرنی نہ ساکنیاں بلالی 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 نہ قربان بلالی ہمرنی نہ ساکنیاں بلالی ہمرنی نہ ساکنیاں بلالی خدا نے شہادت نہ تسک انعام ظہوری بس خواہ بہندہ مقام خدا نے شہادت نہ تسک انعام ظہوری بس خواہ بہندہ مقام نکھٹاس بے شک شرف شام بلالی نکھٹاس بے شک شرف شام بلالی ہمرنی نہ ساکنیاں بلالی
بلالی بلالی نہ قربان بلالی ہمرنی نہ ساکننیام بلالی ہمرنی نہ ساکننیام بلالی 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 نہ قربان بلالی ہمرنی نہ ساکننیام بلالی ہمرنی نہ ساکننیام بلالی. دا نظمکن خاص فرمائش کرنے گاج دودوان مہر اللہ ساسولی اور صفی اللہ ساسولی اور عنایت اللہ ساسولی. دا نظمہ کرکاڈ مریرا آواز ٹی عبد الرحیم ساجدنا والیم نمبر 8. ترتیب استاذ محترم مولوی عبداللہ صابر. سلیکشن حافظ لیاقت احمد توحیدی. فرمائش حافظ نذیر احمد عاجز. تعاون علم کفایت ندیم. دعا گو استاد سلام صابر. ننا محفل نہ مہمان نعت خوان حافظ منظور احمد صدیقی. ریکارڈنگ الخیر خواہ اسٹوڈیو کوئٹہ. پیشکش گدان پروڈکشن کوئٹہ. رابطہ نمبر 03311442232.